صلی اللہ۔ میں رات عجیب جیہاں، ݙٹھے خواب میں رات عجیب جیہاں، پتہ کینی کہیں جا مہمان ہاسے۔ انہاں رستہ لئے اساں ٹر پئے سے، ݙٹھا رستے وچ غستان ہاسے۔ ہک ہݙی آئی میݙے پیر تلے، ݙیکھ ہݙی کوں حیران ہاسے۔ او ہݙی ٻولی میاں ݙیکھ کے ٹر، اساں وی تیں وانگوں انسان ہاسے۔ او ہݙی ٻولی میاں ݙیکھ کے ٹر، اساں وی تیں وانگوں انسان ہاسے۔ تݙاں بخت اقبال دی بھل بھل ہئی۔ اچی آکھو جو سبحان اللہ۔ تݙاں بخت اقبال دی بھل بھل ہئی، تے جݙاں گھر وچ جیندی مائی، جتھ پیر ہووی اتھ خیر ہووی، ݙیندی امڑی روز دعائی۔ ہن خوشیاں استقبال کریندیاں، تے نہ ݙکھ غم دی پرواہی۔ ماں مر ڳئی اکرم مک خوشیاں ڳئیاں، ماں ہئی تاں شان ٻیائی۔ ماں مر ڳئی اکرم مک خوشیاں ڳئیاں، ماں ہئی تاں شان ٻیائی۔ اچا ٻولو سبحان اللہ۔ میں ہر جا عزتاں پاواں، دعاواں ماں دیاں ہن۔ میں ہر جا عزتاں پاواں، دعاواں ماں دیاں ہن۔ ونڄ اچیاں جئیں تے ٻاہواں، دعاواں ماں دیاں ہن۔ ونڄ اچیاں جئیں تے ٻاہواں، دعاواں ماں دیاں ہن۔ نہ کوئی خوبی ہے، نہ کوئی کمال ہے، وݙی ہے جاگیر میری ماں میرے نال ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ نہ کوئی خوبی ہے، نہ کوئی کمال ہے، وݙی ہے جاگیر میری ماں میرے نال ہے۔ اوندے قدماں تے سر کوں ٹکاواں، دعاواں ماں دیاں ہن، دعاواں ماں دیاں ہن۔ ونڄ اچیاں جئیں تے ٻاہواں، دعاواں ماں دیاں ہن۔ میں ہر جا عزتاں پاواں، دعاواں ماں دیاں ہن۔ ونڄ اچیاں جئیں تے ٻاہواں، دعاواں ماں دیاں ہن۔ نعرۂ تکبیر۔ جیویں اللہ دا ناں بلند ہے، جیکوں اللہ نے ہتھ ݙتے ہن، اللہ دے ناں دے ہتھ چا کے اللہ دا ناں بلند کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ قبلہ استاد محترم۔